1، 2، 3، گو! اے سئیں جواناں دے موٹر سائیکل ڳئے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ فٹ فاٹ ہو، خوش باش ہو، اللہ کرو ہسدے تے وسدے رہو۔ میں ہاں محمد امین، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رائیڈر منڈا۔ تے بسم اللہ پڑھ تے اڄ دی ویڈیو کرݨا شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کرو۔ دوستو، میرے نال سئیں رائیڈر علی حسن ہے پیا۔ اوݙوں آ چکے سئیں گلی شر صاحب۔ ہک اے موٹر سائیکل ہے، ہک او موٹر سائیکل ہے۔ انہاں موٹر سائیکلاں دی تھی چکی ہے ریس۔ بڑی ضد دی، زور و شور دی ریس ہے پئی۔ تاں تساں جڑے رہسو ویڈیو نال، انشاءاللہ مزہ آمسے۔ ہݨ اساں ایویں بس بغیر انتظار کیتے ویندے پیوں کھمݨ پیر دی دربار تے، اتھائیں ونڄ تے تہاکوں ریس ݙکھاؤں۔ تاں دوستو، اے ݙیکھ سڳدے ہو سئیں، اے موٹر سائیکل ہک موٹر سائیکل ماشاءاللہ، اے وی 0 میٹر 25 ماڈل ہے پیا، تے اے 26 دی پٹی ہے، 26 ماڈل ہے پیا۔ ہک ساݙا رائیڈر اے ہے، چیک کر سڳدے ہو، تے ݙوجھا سئیں ساݙا رائیڈر اے ہے۔ اساں ہݨ سئیں بغیر انتظار کیتے ویندے پیوں سدھا کھمݨ پیر تے۔ میں اپݨا موٹر سائیکل چھکاواں، میرا موٹر سائیکل کھڑا ہے گھر، تاں اتھائیں ونڄ تے اساں تہاکوں ریس ݙکھیندے سے۔ فائنل دوستو، میں پہنچ چکا ہاں ایں ٹائم اوہی لوکیشن تے جتھاں اساں ریس کراوݨی ہے۔ سامݨے ݙیکھ سڳدے ہو بابا کھمݨ پیر دی دربار نال گوپا۔ ایݙوں سئیں ہک ریسر ساݙا رائیڈر آ چکے ہے۔ تاں انشاءاللہ ݙوجھے وچ ملدے پئے، اس توں بعد اساں کردے ہیں ریس شروع۔ تاں دوستو، تساں جڑے رہسو ویڈیو نال، انشاءاللہ مزہ آسے۔ سامݨے ہے پئی سئیں بابا کھمݨ پیر دی دربار۔ ماشاءاللہ سئیں ساݙے کول بارش والا موسم بݨیا کھڑا ہے۔ تساں ٻاہروں the view check کر سڳدے ہو، کتنا ہی آؤٹ کلاس۔ تاں دوستو، میں ایں ٹائم گھمدا ودا، ہک موٹر سائیکل تھی ڳیا جوان دا پنچر، اونکوں لواوݨ ڳئے میرے خیال وچ پنچر۔ میں اتھاں آ ڳیا، ٹینکی بݨی ہوئی پاݨی دی، لیکن پئی ہے فی الحال خشک، اندر پاݨی شاݨی کونی۔ ماشاءاللہ اتھاں درخت وغیرہ وی رادھے ہن، او چیک کر سڳدے ہو تساں، تھی ڳئے ہن کافی سارے۔ چیک کر سڳدے ہو، اے لائن درختاں دی، او لائن۔ مسجد تھوڑی جئی بݨا تے چھوڑ ݙتی ہے، واش روم ہن۔ سامݨے وی دربار گوپا۔ ایݙے اتھاں چھپری بݨیا لئی، لیکن اندھیری دے نال ڈھہ چکی ہے۔ ماشاءاللہ سئیں اتھوں دا اتنا پیارا ویو ہے کہ میں تہاکوں کیا ݙساواں۔ اتھوں کہیں مطلب انسان دی آواز کونی، سناٹا ہے بالکل۔ تاں دوستو، جوان سئیں موٹر سائیکلاں دیاں ہواواں وغیرہ کڈھیندے پئن۔ او موٹر سائیکل تھی چکا ہے پنچر، راجو راکٹ، جئیں کوں ہݨ سئیں ٹاکیاں شاکیاں ٻدھ ݙتیاں ڳئیاں۔ اے ݙیکھ سڳدے ہو تسی، اے ٹاکیاں نال ٻدھا کھڑا ہے، ول وی جوان آکھدا کہ میں ریس بھڄیساں۔ اے سئیں جوان ڈرائیور ہے علی حسن، ایݙوں سئیں اے گلی خاں ہے۔ ہݨ سئیں آ ویندا پیو، اتھاں ویسے اے موٹر سائیکل اتھوں ویسن، ول اتھوں واپس آمسن۔ تاں تساں جڑے رہسو ویڈیو نال، انشاءاللہ مزہ آمسے۔ ریس انہاں دی ٻہوں تکڑی تھیوݨ والی ہے۔ سئیں ایں موٹر سائیکل دی اساں ہݨ ہوا تھوڑی جئی کر گھنوں، ایندے وچ ہوا زیادہ ہے۔ ٹبے والے حساب نال اساں کر گھنوں ایندی ہوا۔ ہوا نکل چکی ہے۔ نہیں، نہیں، پنچر تھی ہے۔ اڳلے میں ٹھیک نہیں۔ موٹر سائیکل انہاں دے تھی چکے نے سٹارٹ۔ ہݨ میں 1، 2، 3 گو کریساں تاں انہاں دے موٹر سائیکل، صحیح ہے، موٹر سائیکل جواناں دے ݙوہیں تیار ہن۔ 1، 2، 3، گو! اے سئیں جواناں دے موٹر سائیکل ڳئے۔ علی حسن اڳوں اڳوں۔ ہݨ سئیں جیویں موٹر سائیکل سئیں اپݨی منزل تے رواں دواں، میں ہݨ کھڑا، جیڑھا میرے کول واپسی پہلے آمسے، اوندا ہوسے پہلا نمبر۔ او سامݨے موٹر سائیکل ویندے پئن، لیکن اتھوں کافی دور ہے، میں زوم وی کراں تاں کونا ݙکھیسے۔ تاں دوستو، موٹر سائیکل سئیں آ چکا ہے، ہݨ ݙیکھدے ہو سئیں کہ گلی خاں ہے یا علی حسن ہے۔ موٹر سائیکل کمدا پئے سپیڈ دے وچ، اتھوں اے سامݨے ݙیکھ سڳدے ہو تساں، لیکن موٹر سائیکل رک ڳیا، میرے کوں لڳدا ہے ڈھہ چکا ہے۔ سئیں میرے کول جیڑھا پہلے پڄسے او ہوسے پیا ونر۔ ݙیکھو کوئی مسئلہ وی تھی سڳدا ہے، کھڑ وی سڳدا ہے، ڈھہ وی سڳدا ہے، چین وی لہہ سڳدی ہے، سو مسئلے مسائل ہن۔ ہک موٹر سائیکل ٹریک تے، ہک موٹر سائیکل ٹریک تے اور ہک موٹر سائیکل ماشاءاللہ پہلے نمبر تے، ݙوجھے نمبر تے۔ تھوڑے تھوڑے فاصلے تے، اتنا کوئی خاص فاصلہ کونی، لیکن علی حسن تھی چکے ونر۔ گلی دی موٹر سائیکل پتہ نہیں کیا مسئلہ پیش ہے۔ اے سئیں جوان ساݙا ونر ہے پیا۔ چیک کر سڳدے ہو۔ کیا ہوا رے؟ ہاں سئیں، کیویں ٹریک دے وچ جمپ تاں کونا؟ ہاں دوست، آپ کی بائیک کو کیا ہوا؟ کچھ سئیں موٹر سائیکل اے پچھوں رہ ڳئی ہے، اے اڳوں نکل آئی ہے۔ موٹر سائیکل چلاوݨ دی وجہ توں یا او موٹر سائیکل دے وچ ہک ٻیا مسئلہ ہے، ایں موٹر سائیکل دے وچ وݙا کاربوریٹر لڳا ہویا ہے، جئیں وجہ توں اے تیز ویندی رہ ڳئی ہے، او سلو ویندی رہ ڳئی ہے۔ تاں دوستو، ساݙی ریس تھی چکی ہے مکمل۔ جوان سئیں اپݨا نشہ پتہ کریندا پئے، سگریٹ چلا گھدی ہے۔ جناب کوں موبائل میں ݙے ݙتے۔ تاں ہݨ عارف دا انتظار ہے، جیویں عارف آندے تے اساں ویسوں ول گھر دی طرف۔ تاں دوستو، ہݨ ریس تھی چکی ہے انہاں دی مکمل۔ اساں ہݨ سئیں، میں اپݨا موٹر سائیکل سٹارٹ کر گھدا ہے، اساں ویندے پیوں گھر۔ تاں اتھیں ہی جلدے باقی حال وال کریں، تساں جڑے رہسو ویڈیو نال۔ تاں دوستو، میں ویڈیو دا اینڈ کینا کیتا ہئی، تاں اڄ دی ویڈیو دا کریندے پئے ہیں اتھیں اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب تے بیل آئیکن پریس کر گھنو۔ تاں دوستو، ملدے ہیں نئی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔